السلام علیکم فرینڈ، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے، ٹھیک ہے۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ تاں اڄ دا ساݙا ولاگ ہے، اے ݙیہدے پئے وے کھجور، ݙیہدے پئے کھجور تے داݨے پکے پکے پٹیندے ہیں کندوڑے۔ اڄݨ توڑے پینٹ تے کوئی نہیں تھئے پئے، کندوڑے پٹیندے ہیں ولا انہیں کوں لوݨی کریندے ہیں۔ لوݨی تے سمجھدے وے نا، لوݨی دا مطلب ہوندے کہ مثلاً اساں انہیں کوں نپیندے ہیں، جیویں امب کوں نپیندے ہیں نا، کچے امب کوں، ولا او پک ویندے۔ اے وی ایویں پک ویسے انشاءاللہ۔ تے اے جوان ساݙا چڑھدا پئے۔ اے ݙیہدے پئے جوان آہستہ آہستہ ماشاءاللہ چڑھدا ویندے۔ تے ہولے ہولے ونڄے پیا بھرا۔ بالکل وی آہستہ ہے۔ ݙیہدے پئے جوان پٹیندا پئے ماشاءاللہ۔ آ تاں گندوڑا پٹی ہر وچا پرے بھاویں کھرگا پرے اندرا پے پر وی۔ ماشاءاللہ، عذاب جوان کھاندا پئے، ولا گندوڑے پٹیسی ایندے وچ ونڄ کے۔ ہتھ ہلاویں یار، ہتھ ہلا چا۔ ݙیہدے پئے جوان عذاب کھاندا پئے، ماشاءاللہ گندوڑے پٹیندا پئے۔ تے ولا مزید تہاکوں اساں ݙکھیندے رہ ویسوں ایویں۔ ماشاءاللہ جوان عذاب کھاندا پئے تے ماشاءاللہ اے ہݨ چوکھے پٹے ودے ہیں۔ کھیسا پر کیتی ودے ہیں۔ ایویں تھوڑے پٹی ہے، زیادہ پٹی نہ، ولا ایویں بس ناظرین کوں ݙکھیندے ہیں۔ کھیسا بھری ڳیا چنڳی طرح تے۔ ٻیا ݙوجھا کھیسا بھر چا۔ ݙیہدے پئے وے کہ ماشاءاللہ کیویں جوان گندوڑے پٹیندا پئے۔ تے یار اساں عذاب کھاندے رہندے ہیں، تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں وے کریندے رہندے، بھاویں ساݙی ویڈیو صفا نہیں ہوندے، بھاویں جیویں کیویں یا اساں تہاکوں بھاندے کوئی نہیں سے، اساں اپݨا ݙکھیندے سرائیکی کلچر ہیسے۔ کمال مہربانی کیتا کرو، ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، ݙٹھا کرو۔ تہاݙے محبت نال اساں ویڈیو بݨیندے ہیں، تساں سڄݨیں دے سانگے اساں ویڈیو بݨیندے ہیں۔ تہاݙے محبت نال کمال مہربانی ہوسی، محبتاں ہوسن، ساݙے ویڈیو کوں ݙٹھا ہی کرو، شیئر ہی کیتا کرو، کمنٹ ہی کیتا کرو، ݙسیا ہی کرو کہ مثلاً ساݙے کولوں کیا غلطی تھیندا پیا، کیا نہیں تھیندا پیا۔ بس کر، تساں درے ہن ماشاءاللہ۔ کھیسا بھر ڳیا، ادھا کھیسا، ݙیڈھ کھیسا بھر ڳئی تھی۔ آ پیا ہݨ، لے آ۔ پکے پکے گندوڑے پٹے نہیں نا۔ ایویں آہستہ آہستہ لتھا، دور تھیوݨ دا ہی خیال کریں۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جوان لائے آئے۔ تے ہݨ گندوڑے کڈھ کے ݙکھا بھئی ساکوں۔ ݙیہدے پئے مارکا، اے ہݨ گندوڑے آ ڳئے ہن، ولا ہݨ انہیں کوں پکے لوݨی کریندے ہیں۔ ہݨ گندوڑے انہیں کوں صفائی شفائی کریسوں، ولا انہیں کوں نپیسوں چا۔ ہاں مارکا، کیا کریندے پئے وے؟ اچھا، گندوڑے لوݨی کریندے پئے وے۔ مارکا ݙیہدے پئے وے، اے گندوڑے ہن تے ہݨ اے جوان ہݨ انہیں کوں پاݨی وچ سٹیسی۔ سٹ بھئی۔ اے پاݨی وچ سٹیسی جوان انہیں کوں۔ مثلاً انہیں کوں صفا کریسی، مٹی شٹی لڳیا پئے۔ صفا کر چا بھئی انہیں کوں چنڳی طرح تے۔ بس بھئی ملیج ڳئے ہݨ انہیں کوں ایݙے پاݨی ویٹ ہک پاسے کر کے گندوڑے نہ ڈھائے نا۔ ݙیہدے پئے مارکا پاݨی وچ انہیں کوں دھووݨا تاں ہر چیز کوں ہے، کیونکہ کھاوݨ دے واسطے بندہ تیار کریندے نا انہیں کوں۔ تے ہݨ اے دھویندے پئے نا۔ چنڳی طرح تے ویٹ اتاں کر کے متھا۔ اے زبردست۔ ہاں، ہݨ اے ہݨ انہیں کوں اتھائیں سٹیسن چا۔ نمک کتھاں ہے؟ ہاں، اے نمک ہے۔ مارکا ݙیہدے پئے وے، نمک ہے۔ ملو انہیں کوں، ملو، چنڳی طرح تے ملو۔ اے ایویں، ایویں سٹ۔ کیا نمک سٹ انہیں دے اُتے۔ ݙیہدے پئے مارکا نمک سٹیندے پئن، کیونکہ لوݨی تھیندے پئن۔ ہݨ انہیں کوں ولا تھوڑا جیہا نمک سٹ چا۔ چنڳی طرح تے نمک سارے کوں مل چا۔ سارے ہتھ نہ لا، ہک بندہ ہتھ لائے۔ بس کر چا ہݨ، انہیں کوں کٹھا کر۔ جیویں کٹھا کریندے نا، اے پہلے گندوڑے ہک پاسے کٹھے کر چا، ولا کپڑے کوں کٹھا کر کے۔ ہاں، انہیں کوں کپڑے کوں ٻدھ چا۔ مارکا ݙیہدے پئے، ہݨ انہیں کوں نپیندے پئے ہیں۔ تے ولا ہݨ انہیں کوں سویرے کڈھیسوں، سویرے۔ اے بالکل۔ بھئی مر ڳئے، ایݙے تے پئے بھوئیں دے وچ اساں انہیں کوں رکھیندے ہیں ہݨ۔ تے کیڑھے پاسے ݙیہدے پئے، مر ڳئے، خزانہ اپݨا اساں لکیندے پئے ہیں۔ اتھائیں بھوئیں دے وچ۔ سویرے ولا وت کڈھیسوں چا انہیں کوں۔ ہݨ پورے پئن۔ سویرے پتہ لڳسی پنڈ تھئن یا کوئی نہیں تھئے۔ ہݨ پوریج ڳئن بھئی؟ جی ہاں۔